سنڌ سرڪار جي سمورين رڪاوٽن باوجود عوامي تحريڪ ۽ سٽي الائنس پاران ڪراچي جي علائقي لياري ۾ جلسو ڪيو ويو. اياز لطيف پليجي جو چوڻ آهي ته پيپلز پارٽي جون موجوده پاليسيون جاري رهيون ته سنڌ سندن لاء ريڊ زون بڻجي ويندي. ان حوالي سان تفصيل لاء ڏسون ٿا هيء رپورٽ. عوامي تحريڪ ۽ ڪراچي سٽي الائنس پاران 22 مئي تي محبت سنڌ ريلي جي شهيدن، لياري جي شهيدن ۽ گياري سيڪٽر ۾ شهيد ٿيل فوجي جوانن کي خراج عقيدت پيش ڪرڻ لاء لياري جي گبول پارڪ ۾ جلسو منعقد ڪيو ويو. جلسي کي خطاب ڪندي عوامي تحريڪ جي صدر اياز لطيف پليجو چيو ته هو نئون آزاد ۽ خود مختيار پاڪستان چاهين ٿا جيڪو 1940 جي قرارداد وارو هجي جنهن ۾ سڀني جي حقن جو تحفظ هجي ۽ ڌرتي ڌڻين لاء ڪو به نو گو ايريا نه هجي. اياز لطيف پنهنجي خطاب ۾ وڌيڪ چيو ته حڪومت ڌرتي جي عاشقن لاء نو گو ايريا وارو سلسلو فوري طور تي بند ڪري ٻي صورت ۾ سڄي سنڌ پي پي وارن جي لاء ريڊ زون ايريا قرار ڏني ويندي. اردو بولني والي هماري ڀائي هين همارا اختلاف ايم ڪيو ايم ڪي پاليسيز سي هي ايم ڪيو ايم ڪي مليٽنٽ ونگ سي هي اردو بولني والون سي نهين. پنجابي بولني والي، پشتو، بلوچي، سرائيڪي، پوٺوهاري، هزاره ڪي لوگ، گجراتي، ڪاٺياواڙي سب هماري ڀائي هين. هم ان ڪو ڪهتي هين ايڪ آزاد اور خود مختار پاڪستان بنائين. 1940 ڪي قرارداد والا پاڪستان جهان ڪوئي سنڌي ماء اپني بچي ڪو بيچني پي مجبور نه هو. جهان ريڊ زون مين ڪراچي اور مهاجر صوبي ڪي مطالبي ڪرني والون ڪو جوسز نه پلائي جائين اور غزاله پي گوليان نه برسائي جائين. هم ڪهتي هين ايڪ ايسا پاڪستان بنائين جس ڪو عالمي تاريخ طاقتين ڊڪٽيشن نه دين، جس پي بم نه برسين، اعلانون سي پيڇي نه هٽ جائين، جهان ڪي عدليه اور جهان ڪي ميڊيا اور جهان ڪي حڪومت قيد مين نه هو دهشتگردون ڪي آگي. هم سنڌ ڪي وڏيرون ڪو بتانا چاهتي هين. پيپلز پارٽي ڪي حڪمرانون ڪو بتانا چاهتي هين آپ ني هم پي 144 لگايا هي اور هم ڪراچي مين موجود هين آپ ني ريڊ زون هماري ليي بنايا هي هم ريڊ زون مين آتي رهتي هين اگر يه پاليسيز جاري رهي تو پيپلز پارٽي والي سن لو تمهاري ليي سارا سنڌ ريڊ زون بن جائي گا قلم 144 لگ جائي گا تم سنڌ مين نڪل نهين سڪو گي. جلسي کي خطاب ڪندي ڪراچي سٽي الائنس جي سربراهه عزير جان بلوچ چيو ته جلسي کي ناڪام بڻائڻ لاء رياستي مشينري استعمال ڪئي وئي ۽ ملير ۾ ريلي تي فائرنگ ڪري ۽ ملير ۾ فائرنگ ڪري ٻن نوجوانن کي قتل ڪيو ويو. اي اين پي جي صوبائي جنرل سيڪريٽري بشير جان عوامي ميڙ کي خطاب ۽ سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته اي N P Sindh ۾ P P سان اتحاد ڪري وڏي غلطي ڪئي آهي، سندس چوڻ هو ته هو سنڌ حڪومت جي ڪنهن به غير قانوني پابندي کي نه ٿو مڃي، ان کي ٽوڙڻ جي لاء هن جلسي ۾ پهتو آهي. جلسي کي خطاب ۽ سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي جماعت اسلامي اڳواڻ اسد الله ڀٽي چيو ته جماعت اسلامي سنڌ جي ورهاڱي جي خلاف آهي ۽ هو ان سلسلي ۾ هر ڌر جو عملي ساٿ ڏيندا. شيعه علماء ڪائونسل جي اڳواڻ سيد علي محمد نقوي عوامي ميڙ کي خطاب ڪندي سنڌي قوم کي يقين ڏياريو ته شيعه علماء ڪائونسل سنڌ جي ورهاڱي خلاف هر جدوجهد ۾ ساڻن گڏ هوندي. جلسي کي خطاب ۽ سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي سنڌ نيشنل موومينٽ جي سربراهه علي حسن چانڊيي چيو ته لياري واسي سنڌ جا غيرتمند پٽ آهن، انهن جهڙي ريت ايس پي چوڌري اسلم کي ڊوڙايو اهڙي طرح سنڌ جي دشمنن کي ڪراچي مان ڊوڙائيندا. نواز ليگ ڪراچي جي اڳواڻ Sultan Bahadur Sindh T V news سان ڳالهائيندي چيو ته مسلم ليگ نواز سنڌ واسين سان هر ڏکي وقت ۾ عملي طور تي گڏ هوندي. جلسي ۾ سنڌياڻي تحريڪ جي نارين پاران قومي گيت مر ويسون سنڌ نه ڏيسون تي ٽيبلو پڻ پيش ڪيو ويو. جلسي کي انور سومري، ماما يونس بلوچ، حسنا راهوجو، ڊاڪٽر پرويز محمود، ڊاڪٽر سنڌو، مظهر راهوجي، ظفر بلوچ سميت مختلف اڳواڻن خطاب ڪيو. شهر ۾ عوامي تحريڪ جي جلسي کي ناڪام بڻائڻ لاء چپي چپي تي پوليس جي وڏي نفري مقرر ڪئي وئي، جڏهن ته گورنر هائوس ۽ وزيراعليٰ هائوس ڏانهن ويندڙ سمورن رستن تي ڪنٽينر رکي انهن کي مڪمل طور تي سيل ڪيو ويو. 22 مئي تي ڪراچي ۾ محبت سنڌ ريلي مٿان ٿيل دهشتگردي کان پوء هڪ ڀيرو ٻيهر لياري جي گبول پارڪ ۾ سنڌ جي عاشقن وڏي انگ ۾ گڏ ٿي سنڌ سان محبت واري اظهار جو ورجاء ڪيو آهي. ڪئميرا مين علي رضا زيدي، بلاول چانڊيو ۽ ساٿي رپورٽر بشير سنجراڻي سان گڏ Mushtaq Sarki, Sindh T V news, Karachi.